فیملی کیا ہے ایندی؟ کیڑھا؟ اے سامݨے والا۔ سامݨے والا کیڑھا؟ اے۔ اے بلیڈ ہے۔ اے چیندا ہے؟ ہاں، چیندا ہے۔ چوا ہاں بلیڈ۔ چوا۔ اے چیندا وا۔ واہ۔ اے چا ہے۔ اے پچھوں اے کیا شے؟ پھٹا ہے؟ اے پھٹا ہے۔ ہک تلے سٹ ہاں، سٹیندے۔ ہائے وے معاذ تیری گݙی۔ گڈ کری۔ گڈ۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ہوسو۔ میں محمد ثقلین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حسین دنیا۔ ساݙے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے۔ اڄ دی کریندا مزیدار ویڈیو شروع۔ اڄ ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی، اینڈ تک ویڈیو لازمی ݙیکھݨی۔ کیویں مولی؟ بالکل ٹھیک۔ اینڈ تک ݙیکھن نہ ݙیکھن؟ ݙیکھن۔ توں آکھ بھلا ہک دفعہ چھک کر کے سلام ݙے، جیویں میں ݙتی۔ ݙے۔ نہیں۔ ہک دفعہ تو السلام علیکم دوستو، کیا حال؟ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے؟ اس ویڈیو کو شودے کوں سدھا سلام ݙیوݨ دا ناں نہیں آندا، چل ݙے ہݨ۔ نہیں یار، تو ہک دفعہ بول، ہک دفعہ۔ چل، ہک دفعہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڳوں۔ جی، میں جیڑھے سٹائل نال میں آہدا۔ تیرے سٹائل نال پکڑی یار۔ بھلا میں ہک دفعہ آکھساں، توں سٹائل نال آکھیں۔ نہیں یار، نہیں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ہوسو۔ میں محمد ثقلین، توں آکھ میں محمد بلال، تساں ݙیہدے پئے حسین دنیا، آکھ۔ نہ۔ توں آکھ میں محمد بلال۔ مولی ٹائم کتنا تھیندا پئے؟ ٹائم ݙیکھیں۔ 2:11۔ 2:11 تھیندے پئن، 2:11 تے انشاءاللہ ساݙی ویڈیو سٹارٹنگ تھیندی پئی ہے۔ راتی 2:11 وڄے ونڄ ساݙی ویڈیو ختم تھیسی۔ ہݨ تہاکوں ݙکھیندے ہیں اپݨا ماحول تے فنی ویڈیو۔ اینڈ تک لازمی ݙٹھی کرو۔ اور یار لائک کمنٹ، یار چینل کوں پلیز سبسکرائب کیتا کرو۔ حالیں ساݙا جیڑھا چھپر ہے، اے جا بالکل کری لاتی ہے، کری۔ حالیں ایں جا سارا مولی تاں کیسے سٹیسوں؟ اساں کوئی پترے مترے سٹیسوں۔ ادا پترے نہیں، شاپر سٹیسوں، مزیدار بݨیسوں اور خوبصورت بݨیسوں۔ فائنلی اگر آندے وے تو تازی تازی تہاکوں بوتل پلاؤں اساں۔ فائنلی تساں کمنٹ ݙسیسو، مینگو، سپرائٹ، پیپسی، اے کیڑھی ہے؟ مولی، اے کیڑھی بوتل ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یار توں عطاء اللہ بند کیتی کر، میں ویڈیو جیڑھے شروع کریندا توں عطاء اللہ چلا ݙیندا۔ یار توں امام بݨ، توں گلوکار نہ بݨ۔ کاکا حالات بݨے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فائنلی میں پٹرول لکھاں چا ہک بندے دا۔ 100 مکس تھیا۔ اچھا چلو ٹھیک ہے۔ آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے سر، آوݨ ݙے۔ فائنلی تقریباً ٹائم 6 تھی ڳئے۔ اڄ بھائی جان بڑا غصے تھی ڳئے۔ اڄ تے اے سارے ہی وال بالکل کترا ہوا۔ فائنلی تساں کمنٹ ݙسیسو وال کٹواواں یا نہ کٹواواں۔ تے ہݨ ویندا پیا اݙے تے تہاݙا جتنا ہی کمنٹ ݙساؤ میں ہی وال کٹویندا پیا۔ تے ہݨ پہلے ݙیکھو والیں کوں کہ پہلے اپݨی ویڈیو بݨا گھناں، ویوریں کوں ݙکھا گھناں، ول رہسن تے آپے وی جیڑھے جیڑھے خطرہ ٹینشن آندی اپݨے وال ݙیکھ گھنساں کہ جے خوبصورت ہے۔ ہݨ میں وال کٹواوݨ ویندا پیاں، ولا وال کٹوا کے کرنا میں ویڈیو شروع۔ ݙیکھ ولا کیویں لڳدا، ولا کمنٹ وچ تساں ضرور ݙسݨے کہ ولا کیویں لڳدا۔ فائنلی ویسے نا ہݨ میں ایویں ݙسدا ودا جیویں تمبالو ہووے۔ تے تساں کمنٹ وچ ݙسیسو ہݨ کیویں لڳدا ودا، صحیح کیتے میں یا غلط کیتے میں۔ اصل تے میں ایں نامی کٹویندا، بھائی دی وی کجھ میکوں ایہا لڳی ہے۔ بھائی تے، بھائی میرے تے ٻہوں غصے تھئے۔ میں ہک اوندی وجہ کولوں تے ہک گرمی دی وجہ کولوں کٹوا چھڈن وال۔ تے ذرا تساں کمنٹ وچ ݙسیسو، ہݨ ݙیکھ گھنو جݙو کݙو چاروں چوباروں تے کیویں لڳدے پئن۔ میکوں تے ایویں لڳدا پئے تمبالو والی کار لڳدا پئے۔ ݙیکھ تساں کمنٹ ݙسیسو۔ جی بالکل اندھارا کے ݙیکھ تک کے وی ٹرک شرک لائٹاں شائٹاں ٻالی ویندے نے۔ تے تھی فل اندھارا ڳئے، تقریباً ہݨ ٹائم 7 وڄ کے 43 منٹ تھیندا پئے، اندھارا تھی ڳئے بالکل۔ سر ہارن ہک بندے ݙتے، میں اتنا ݙر ڳیا بہت شدید۔ جنہیں جنہیں ساݙے چینل کوں اڄݨ تک سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا دی کرن ہے اڳتے انشاءاللہ صبح ہݨ کریسوں ویڈیو شروع۔ ہݨ کیونکہ بہت زیادہ لیٹ تھی ڳئے تے ولا کرن ہے صبح ویڈیو شروع۔ ݙیکھو ٹرک کیڑا خوبصورت لڳدا ہے لائٹاں نال، اونویں وی ماشاءاللہ خوبصورت ہے پیا۔ اللہ پاک ایندی زندگی دراز رکھے اور ایندے مالکیں دی زندگی دراز رکھے۔ انشاءاللہ فائنلی ولا ملسوں صبح، یا ٹائم لڳ ڳیا تے ہݨ ہی ویڈیو میں شروع کیتی ویسی۔ او میری ٻلی اتے چڑھ ڳئی ہے، شیطان۔ ہی ہݨ تاں ٻہوں فائنلی اچی ڳئی ٻیٹھی ہے۔ منجھ اتنا غصے نہ تھی، کھا، کھا۔ تے میری منجھ توں غصے تھئی کھڑی ہے، توں وی غصے تھیا کھڑی۔ گھاہ تھوڑا ݙاڈھا کھاسی۔ فائنلی اڄ کے میرا مال غصے تھیا کھڑے، ہݨے ہݨے کھولے میں، بھاویں ٹائم لیٹ تھی ڳئے، ات ڳالھوں نہیں کھاندا، بھاویں ویسے اڄ رڄیاں کھڑیاں۔ میری منجھ تے شروع تھئی پئی ہے، اے ݙو نہیں کھاندے، نخرے کیتی کھڑن۔ چلو، ہاں، اے وی ہݨ شروع تھی ہوئی ہے۔ توں ریت کھادی پئی، چلو۔